أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد صدق الله رسوله الرؤيا بالحق. سبحان الله سبحان الله. لتدخلن المسجد الحرام إن شاء الله آمنين. ما شاء الله ما شاء الله. سبحان الله سبحان الله. آمنين محلقين رؤوسكم ومقصرين لا تخافون. سبحان الله سبحان الله. فعلم ما لم تعلموا فجعل من دون ذلك فتحا قريبا. سبحان الله سبحان الله. بسم الله الرحمن الرحيم. لقد صدق الله أكبر. لقد صدق الله رسوله الرؤيا بالحق. ما شاء الله سبحان الله. لتدخلن المسجد الحرام إن شاء الله آمنين. الله أكبر. ما شاء الله سبحان الله. बहुत खूब. آمنين محلقين رؤوسكم ومقصرين لا تخافون. الله أكبر. ما شاء الله سبحان الله. فعلم ما لم تعلموا فجعل من دون ذلك
هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله. سبحان الله سبحان الله. बहुत खूब माशाअल्लाह. وكفى بالله شهيدا. هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره ودين الحق ليظهره على الدين كله وكفى بالله شهيدا. محمد رسول الله. الله अकबर माशाअल्लाह. बहुत खूब. सुभान अल्लाह सुभान अल्लाह. محمد رسول الله. والذين معه أشداء على الكفار رحماء بينهم. ما شاء الله سبحان الله. تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا. سبحان الله سبحان الله. बहुत अच्छे माशाअल्लाह. سيماهم في وجوههم من أثر السجود ذلك مثلهم في التوراة الله أكبر ما شاء الله. سبحان الله. ومثلهم في الإنجيل كزرع أخرج شطأه فآزره. سبحان الله. ومثلهم في الإنجيل كزرع أخرج شطأه
सुब्हानल्लाह सुब्हानल्लाह। فاستغل فاستوى على سوقه يعجب الزراع ليغيظ بهم الكفار। अल्लाह अकबर, माशाअल्लाह सुब्हानल्लाह। बहुत खूब कारी साहब। وعد الله الذين آمنوا وعملوا الصالحات منهم مغفرة. وعد الله الذين آمنوا وعملوا الصالحات منهم مغفرة وأجرا عظيما. माशाअल्लाह। وعد الله الذين آمنوا وعملوا الصالحات منهم مغفرة وأجرا عظيما. صدق الله العظيم. माशाअल्लाह जज़ाकल्लाह। आपकी तिलावत लबो लहजा अछूता था। जितनी बारीकियां फ़न्नी दरकार होती हैं आपने सभी की रियायत फरमाई है। फ़न्नी खूबियों को बरतते हुए जो आपका लहजा था बड़ा पुरसोस